تابش بازیں جاگہ تو گانا جنگ ءَ، جی۔ اس کے 5000 تئی سر کپ گیا۔ ہاں۔ اے ٹیم دل گلا بال بی نہ تئی سسج ہو کے۔ اے ٹیم دل گلا بال بی، اے ٹیم چم چکانی سرا بیاں کہ چک مچن اے پیسے آنا۔ اچھا تابش، تئی جو شاعر ہاں، جو ترا شعر دئی منشیات فروش انت، ہر چی گانے تو شراب، چرس، بیگر، اے چی چیلی ملیم تو چی ترا شاعر منشیات فروش انت؟ اے اصلا اچھا تابش جان، تو واحد فنکار ئے ماشاءاللہ، منٹ منٹا تئی ڈریسنگ چینج بی۔ بچار چوش روگے دگہ شرٹ، دگہ پینٹ، اے چی تو زینب مارکیٹ ءَ دوزی موزی تو نہ کن، اے کجا چی کائی پینٹ شرٹ؟ ٹوٹلی۔ السلام علیکم گلیں چاروکاں، منا رفیق بلوچ وتی پروگرام اتکو من شمارا وش اتک کناں۔ گلیں چاروکاں، مرچی جو منی مہمان فنکار کوئی تعارف ءِ محتاج نہ، آئی ٹپ ٹپا تو آس روک کتا بے باکسا۔ ماشاءاللہ ایک بلائیں نام ہے، کوئی تعارف ءِ محتاج نہ۔ تابش بلوچ، تئی باز باز منتوار تو منی پروگرام آتکے۔ باز باز منتوار، باز باز منتوار رفیق جان، اللہ ترا بھی وشنام بکاں، وش جوڑ بکاں، سلامت بکاں۔ تابش جان، ترا گشندگی شوق چو بیتا، ترا چے ٹیم تو شوق کنگے؟ رفیق بھائی، منی تقریباً عمر 9 سال بیتا، 8 سال۔ کسانی ءَ چہ منا شوق بیتا اے چیز، چیا لوگ ءِ توکا اے چیز بیتا تو آئی ءَ چہ منی پیرک وت یک گشندہ بیتا، آئی ءَ چہ چارگ چارگ ءَ شوق بیتا ماشاءاللہ۔ 8 سال عمر ءَ چہ ترا شوق جی، بیتا؟ جی، 8 اور 9 سال عمر ءَ چہ ما سنگنگ اسٹارٹ کتا، بالکل باقاعدہ پروگرامانی توکا پرفارم کتا جان، 9 سال عمر بیتا۔ تو چنچو زبان ءَ تو گانا جتا؟ ما جان سندھی ءِ توکا بھی جتا۔ سندھی ءِ توکا؟ ہاں۔ پشتو ءِ توکا بھی جنا، اچھا۔ سرائیکی ءِ توکا، پنجابی ءِ توکا۔ بلوچی، اردو ءِ توکا۔ تئی وتی استاد کئے اے فیلڈ ءِ توکا؟ منی وتی استاد جان استاد سعید نظر ایں اور منی وتی لوگا چہ منی وتی پیروک شیدو بلوچ، آئی ءِ سرپرستی ءَ ما سکتا بیتا جان۔ اچھا تابش جان، تئی گانے باز مشہور بیت، پر کا چلیم اشکرا۔ جی، جی، جی۔ ترا یقین بیتا کہ اے گانے ما جنا انچو مشہور بی اور اے گانا ایک تابش بنینی، تابش مردم پجا کرا اے گانے بابتا؟ جانی ایک چیز بی نا بچار کہ جب اللہ پاک ءَ تئی واسطہ کوئی ٹاسک ءَ سوچتا تو آ ترا بھی خبر نہ پڑی۔ بالکل۔ اے چیزانا چہ اے جو سانگ انی ما چوشیں سانگ جنگیا مارکیٹنگ، اشانا چہ پیسرا ما کلاسک سانگ بازے گوشتگا۔ اچھا، کلاسک بھی گوشتگا؟ جی، او پیسرا ما کلاسک ہی گوشتا بیتا۔ اے انچو یک منی ایونٹ بیت قطرا، تو اچھا۔ انچو تئی پیم یک برات یک چیا گوشنتے کہ آرٹسٹ لازم حاضر دماغ بیگ لوٹی۔ تو مذاق مذاق ءِ توکا شیشہ بار ءِ توکا ما نشتہ بیتگے، آئی ءَ موبائل چو ترینت اسنیپ ءِ توکا، شی یار تابش بھائی، کوئی مئے کول ءِ بلوچانی چلیم ءِ سرا یا حقہ ءِ سرا کوئی گانے بہ بی، شیشہ ءِ سرا۔ من سوچت یار، ایشی ءَ ڈائریکٹ لائیو آرتانی ما چے بکناں؟ اچھا۔ نی 8 ماہ پیسرا اے چیز لکھتا بیتا، ما مذاق مذاق ءَ گو، ما گو انشاءاللہ باندا ایونٹ ءَ، گڑا ایونٹ ءِ توکا یک چیزے ما شمارا گوشگاں۔ حمد بھائی، کمو کوڈ۔ تو آ چیزا شمارا ما سنینا۔ تو آئی ءَ کیمرہ ترینت منی نیمگا، من گوشتی تابش بھائی کچھ چلیم ءِ سرا بہ بی۔ ما گو چلو بھائی چلیم ءِ سرا بہ بی، گڑا باندا لائیو ایونٹ ایشی ءَ شمئے دیما پیش کنیں۔ پر کا چلیم اشکری سرا دے، پر کا چلیم اشکری سرا دے۔ کمو بکش تو، کمو منا دے۔ ما گو پرکاں، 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 ارے پرکاں، پرکاں، پرکاں۔ او ما پر کشی کشا سری کا سرا کاں۔ نندیا لیاریا چلما دپا کاں۔ ارے دلا بزو تو بس وتا منا دے۔ کمو بکش تو، کمو رفیقا دے۔ گڑا اے ما سنے تو اے ویڈیو دومی روچا وائرل بیت اور اے گانا کوئی ما اسٹوڈیو توکا ریکارڈنگ نہ کتا بیتا، اے منی لائیو ایونٹ ریکارڈنگ بیتا اور اے آ ٹیما پدا یوٹیوب اپلوڈ بیت اور اے گانا اچانک وائرل بیت۔ اچھا تابش، تئی جو شاعر ہاں، جو ترا شعر دئی منشیات فروش انت، ہر چی گانے تو شراب، چرس، بیگر، اے چی چیلی ملیم تو چی ترا شاعر منشیات فروش انت؟ اے اصلا اصل ءَ چے چیز پشتا تے چلگے کایگے نا۔ مطلب تو ہر گانے تو تئی منشیات چیا مانے، وجہ چی ہے؟ جانی بچار منشیات و مان بی، جو آرٹسٹ انسان ہے نا، لازم دل جلے۔ نی شاعر مارا انچے ملنا جو ستکا دلاں، ما چے بکنیں، نی ہمشانی بدولت ءَ چیز دیما روگیاں۔ اور اشانا چے زیادہ تر وتی چیز منی وت لکھتگی چیزاں جان۔ اچھا، تئی کوئی بھی گانے اشکنے تئی میوزک جی۔ کراچی ہے نہیں؟ جی ہاں، بالکل۔ چے راز، چے وجہ ہے؟ جانی راز اشے من وتی یک بلوچی میوزک ءِ توکا ٹرینڈنگ دات 2019 ءِ بعد۔ ہاں۔ جو منی سانگ شما بچارے، آ سیمپلر آئی ءَ گوشنت انگلش ءِ توکا آ بیٹ جو یوز بیگے آں، آ یو اے ای اور مسقط ءِ توکا یوز بیگے آں۔ مسقط ءِ توکا جو منی میوزک ڈائریکٹر ہے احمد جل، آئی ءَ ٹوٹلی منی جو گانیانی میوزک آں، احمد جل ءَ داتگ آں، منی میوزک ڈائریکٹر ہما انت۔ تو 2019 ءَ بعد ما وتی میوزک ءِ توکا ٹرینڈنگ آرت، الحمدللہ جو نیو جنریشن بچکاں کراچی ءِ شما انی چارگ ءَ تو ہمے میوزک ءَ بالکل کاپی کنگ ءَ آں، ہمے میوزک ءِ سرا ہی انی سانگ وغیرہ بنینگ ءَ آں۔ ترا زیادہ کئے سپورٹ کتا اے فیلڈ ءِ توکا کہ تابش تئی آواز وشی، تو بیا یار گانا بجا، بیا بیا گانا بجا، مرچی ایشی چیلی مشکر بنے؟ من جان ترا گونا جیسا کہ کسانی ءَ چہ 9 سال عمر بیتا، ما استاد سعید نظر ءِ کرا ہارمونیم سکگ ءَ شتا بیتگاں۔ تو منا وتا خبر نہ بیتا کہ یک چیزے بھی گاڈ گفٹڈ، یک چیزے بھی آئی ءَ اللہ ءَ ترا داتا، مگر تو نزانے آئی ءَ تراشگ لوٹی آ چیزا۔ جو منی اے چیز منا چہ تراشتا نواز بھائی، آ بھی سنگر بیتا، استاد سعید نظر ءِ کرا، نواز بلوچ باز وشیں گشندہ بیتا۔ یک روچے نشتہ بیتگیں ما ہارمونیم ءِ ریہرسل کنگا، آئی ءَ منا گوشت، تابش بیٹا کوئی گانے بجا۔ جب ما گانا جا گڑا آئی ءَ استاد سعید توار کو، منی مامو، منی پیرو گوشی، ایشی ءَ ہارمونیم مسک کارے نہیں، بلے سنگنگ ءِ سرا دنت، ایشی ءِ دماغ صحیح ہے اور ایشی ءِ گٹ بھی ہستی۔ چہ گلوکار مردم ءَ خبر کپی تو آ کنے ما زانا یار واقعی سر ہے آ ایشی ءِ توکا۔ اچھا، تو اے چیز ملک ءِ توکا تو پرفارم کتا؟ کجام کجام ملک ءَ شتگے؟ جان الحمدللہ خلیج ءَ تو ما پورا خلیج ءَ شتگاں۔ دگہ؟ سویڈن ءَ شتگاں۔ دگہ؟ اور ناروے ءَ شتگاں۔ اے تئی وتی جہاز ءَ چہ تو اتکگے؟ نہ، نہ جان، الحمدللہ۔ یعنی زندگی لائف منی ٹریولنگ الحمدللہ 2014 ءَ چہ 2022 بیت۔ گھومتے جا رہے ہیں، گھومتے جا رہے ہیں، گھومتے جا رہے ہیں۔ اچھا، تابش جان، تو واحد فنکار ہے، ماشاءاللہ، منٹ منٹا تئی ڈریسنگ چینج بی۔ بچار چوش روگے دگہ شرٹ، دگہ پینٹ، اے چے تو زینب مارکیٹ ءَ دوزی موزی تو نہ کنے، کجا چے کائے پینٹ شرٹ؟ ٹوٹلی ہاں؟ اے کجا چے پیدا کر؟ منی ٹوٹلی گدے کلیکشن دبئی ءَ چے بیاں جان، ہمودا چے کارانے شور پدا، یعنی برانڈ ایمبیسڈر بینتے، آ مارا پروموٹ کننتے، یعنی ما وت ڈریسنگ ءِ باز شوق ہے جان۔ تو اے چیز یعنی جو دکھتا ہے وہ بکتا ہے۔ اچھا، تابش جان، بازیں تئی چاروکے، دوستداروکے ترا ملی، تئی تعریف کن، بازیں تئی برائی کن۔ بالکل سر۔ چے محسوس بی، ہما جو تعریف کنا چے لگی، ہما جو برائی کنا چے لگی ترا؟ کسے اگر تعریف بھی کن شر فیل بی اور کسے برائی بھی کن شر فیل بی، چیا کہ دونوں طریقے ءَ چہ دوئیں مردمانی دماغ ءِ توکے ہما ہرچی منا شر سوچگے آئی ءِ بھی دماغ ءِ توکا ہوں۔ اور کسے منی بارے ءَ برا سوچگے آئی ءِ بھی دماغ ءِ توکا ہوں۔ اور اے جو گیشتر بچار شرے چیز حضرت علی ءِ قول ہے نا کہ شرے جو پیڑ ہے آئی ءَ لازم مردم ڈوک زیادہ جنا نا، یہ تو شیرکنی باز ہے۔ تو جب تک مارا شمارا غلط نہ گوشاں جان، ما شما دیمتر۔ اچھا، تابش جان، بازیں ما دیستا کہ کمو مشہور باں، کمو اللہ پاک ءَ عزت داں، گڑا وتا پجا نیاراں، مغرور باں۔ بالکل۔ تئی توکا انچیں چیزے ہستے کہ تئی فین گڑا کدی تو جنگ کتا، کسے بازیں فین تئی گڑا ہبر کنگ لوٹاں، تو اینا جواب نہ دے، چوش بیتا تئی گڑا؟ انا جان، منی رب ءِ شکر ءِ احسان ہے کہ روچ مرچی تک نہ منی چوشیں کوئی چیز وائرل بیتا سوشل میڈیا ءَ کہ کوئی مردم منی بارے ءَ بگوشی کہ مغرور ہے یا چیزے فلانے۔ ما غریب فقیریں مردم، فقیری فیلڈ ءِ توکا غریب فقیر چشمہ پینشن ہے تو۔ ماشاءاللہ، فقیر چشمہ بابا۔ تئی وتی پسندیدہ گشندہ کئے؟ اے جان، ما یعنی اگر اردو ءِ توکا گوشے تو استاد نصرت ءَ ما گوش داراں۔ بلوچی؟ بلوچی ءِ توکا استاد فیضک ءَ، جاڑوک ءَ استاد نور خان بزنجو۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ انی نیو سانگ تئی دگری بھی اتکگ ات، من گوشاں آئی ءَ بھی یک آستے کنترے، بلے چارو کش بکناں، بلے چارو ما تابش اتکا گڑا موقع فائدہ چست کنے، شی انچو ما زندہ آواز رو۔ نا، نا، چلو۔ اے یک سانگ ہے انیگا ماشاءاللہ، اے بھی ٹرینڈنگ ہے توکا، اے ماشاءاللہ، اشیا بھی ملین کراس کو اے سانگ۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ خماری۔ وتی دل ءَ بہ چنڈے خماری منی جانی، تئی عشق ءِ فقیر ما شپ ءُ سچاں۔ وتی دل ءَ، وتی دل ءَ، وتی دل ءَ، ہائے دل ءَ، وتی دل ءَ بہ چنڈے خماری منی جانی، تئی عشق ءِ فقیر ما شپ ءُ سچاں۔ تئی آواز سنبھالتا، ورگ مرگ جیسا بٹ، تیل میل چیز، ورگ چیز نہ ورتا شما؟ جانی کیئر کنگ لوٹی، چیزانی کیئر کنگ یا لازم۔ ہرچی ملی دبتا؟ اناں، اناں، چوش نہیں۔ لاتی سنگر ہستا ماشاءاللہ، لیکن ما احتیاط لازم۔ آواز واسطہ چی چیز شر نہیں کہ آواز شر نہیں؟ جان پیسرا وا ریہرسل ضروری، ریاض لازم ضروری آواز واسطہ۔ اچھا۔ دومی ہبر احتیاط ضروری۔ اچھا۔ لتا گوشی، ما روچ مرچی تک آئس کریم نہ وارتا۔ ما وانگا ماہ دو بیر ورے۔ کدی کسی مفتا پروگرام کتا تو فی سبیل اللہ؟ جان فی سبیل اللہ باز کتگاں۔ ہاں۔ یعنی ہر جاگہ پیسہ بھی نبی، لاتے انچی غریب گھرانہ بینتے جو خاص کر جو نیاڑی ذاتاں، جنک ذاتے، لاتے اشاں بیٹا، بچار نیکی وا مئے رب، منی کوئی اوقات نہیں۔ لاتے مات ء بزگ فون کناں کہ منی جنک ء سیرے، یعنی پدا نیاڑی ء نام کے تو جان لازم پدا آ ٹائم ء پیسہ ء بارگننگ نبی مئے۔ تابش بازیں جاگہ تو گانا جنگا ہے، جی۔ اس کی 5000 تئی سر کپ گیا۔ ہاں۔ اے ٹائم دل گلا بال بھی نہ تئی سسج ہو کے اے ٹائم دل گلا بال بھی، اے ٹائم چم چکانی سرا بیاں کہ چک مچنا اے پیسے آنا۔ اچھا، یعنی تئی وتی سانتا بچننتے۔ لازم کہ چنی، گڑا بینک ء نقصان نہ جان، اچھا، اچھا۔ سجے شپ ما جنگے حصے ء براں ہمے لوگ ء چک گڑا فائدہ چی۔ تابش تو چنچو گھنٹہ ریہرسل کنے؟ من جان زیادہ زیادہ انی و ماشاءاللہ الحمدللہ مصروفیات ہمشاں، پیسرا ریہرسل باز بیتا، انی زیادہ زیادہ گھنٹہ 1.5 گھنٹہ لازم وتی واسطہ دیگی۔ اچھا۔ کدی کدی انچو مصروفیات بیاں ٹریولنگانی توکا ہفتہ ہفتہ ریاض کنگ نبی، لیکن لازم کنگی استی۔ احتیاط بھی ضروری ہے چیزیں تو۔ تئی وتی چکا شاگرداں؟ جان ما روچ مرچی تک شاگردی ء توکا کسا نہ کتا۔ چیا بلکہ تئی کرا ترساں؟ نہ، نہ جان، نہ کتا کدی بھی۔ وجہ؟ یعنی منی وتی لائف جان ہمیں گوشگم نہ کہ یعنی ما یک جاگہ نیاں، برے کراچی ہوں، برے مسقط ہوں، برے دبئی ہوں۔ لائف انچو چلگے، یہ چیزے واسطہ تو زانے ٹائم دیگ لوٹی جان۔ ہمیں چیزے۔ دیمترے واسطہ فی الحال تو ما وت انگا اسٹوڈنٹ آ جان، اچو آ نہیں کہ ما کسے وتی شاگرد بہ بنینا۔ فی الحال انگا وت اسٹوڈنٹ آ، وت سکگے آ۔ ماشاءاللہ تو گلے چرگو تابش تو لگی باز استادے مردمے، خان صاحب مردمے۔ تابش ہمینچو تعریف بکن کم ہے۔ تابش ترا دستگے بازی نہ شوق چڑھتا۔ جی۔ یعنی ٹیپ ٹیپا اتکا بازی نہ تابش دستا نہ شوق بیتا۔ بالکل۔ ٹیپ ٹیپا تو زندگ کو۔ جان محبتی ہمیں جو شوق ء ہبر ء چوشی بالکل چار پنچ چوشی بچک استاں جو ڈریسنگ وغیرہ ہے نا، کسانیں ایجگاں تابش بھائی منا تئی پیمیں شرٹ لوٹی، تئی پیمیں جو مندریک تو دستا کنے، جو چین آ اے آ گڑا مشتا یار اے تو چلو اوریجنل چیزاں ما آرٹیفیشل شمے واسطہ کارا دے۔ گڑا اشان ما آرتگو داتگو باقاعدہ نیو جنریشن یوتھ منا خوشی بی کہ کسے اگر مارا فالو کنگے، لیکن وتی پہچان مردم بہ بنینی، آ شریں چیزے جان۔ ترا خبر ہے تابش چلیم بیتا 400، 500 روپے۔ ہاں۔ لیکن تئی گانے چی بعد ای چلیم قیمت ترا خبر چکرے؟ باز بڑھتا گڑا۔ 1500، 2000۔ مہنگا۔ تو گڑاکو چالیا مالیا کری میری تو درست چیئے مکنے گانے۔ اے جان اصلا بچار پبلک جو ترا ہما چیزے ریسپانس داں۔ ہاں۔ لازم آ چیز کنگی۔ ما پبلک پراپرٹی آں جان۔ منا فیڈ بیک آ منی پبلک گوشی اے چیز وشے، ما ہما ہمشانی واسطہ زندگے جان، ہمشانی واسطہ ہی کنگے درو چیز۔ تو منی درو کریڈٹ منی پبلک ء واسطہ ہی جان۔ واہ۔ بالکل۔ اچھا، پروگرام کے دوران کوئی واقعہ ترا یاد ہے کہ تئی گنا غلط بیتا؟ کوئی تو انگا افسوس کنے کہ یار اے پروگرام منی گنا غلط بیت، چوشی واقعہ ترا یاد ہے؟ انا، منی رب ء باز لاکھوں کروڑوں احسان، کدی بھی چوش اللہ پاک ء شکر ہے نہ بیتا۔ افرا تفری ہجوم ہجوم نہ ہچ، ہچ، اللہ پاک ء لاکھوں کروڑوں احسان، کدی بھی کوئی ایونٹ توکا نہ بیتا۔ کوئی انچیں فین ترا ملتا، ترا دست گرتا، ارے تابش، تابش، تابش۔ چو باز بیاں جان، چو باز بیاں، لاتے یقین نہ کنا اگر یعنی سینما شتو، کوئی جاگہ شتو، مال ء توکا شتو، لاتے پیسرا چو 40، 30 سیکنڈ تک خشک بی۔ وت ما وت یار وہی ہے یا نہیں، نہیں یار وہ تو نہیں ہوگا۔ پدا دیما کایاں ہبر حال کناں، چو بازیں حادثہ چو بیتگاں، باز سین چو بیت۔ آؤ کہ چے ترتیب تو بنے تائیں تو بھی منشیات ہستے انچی چیزاں؟ آ چلیمی ٹو ہے، آؤ، آئیے توکا، انا منشیات والا نہیں، آئیے بھی چلیمی بارے۔ چلیمی ٹو؟ آؤ۔ من گوشاں آئیے بھی ایک آستی کنترے، بولے چارو۔ Same code. چلیمی ٹو، گانے بھی پارٹ ٹو بھی کشتا بھی۔ الے بری روی جٹ پٹا زیرے گڑا کوا۔ الے بری روی جٹ پٹا زیرے گڑا کوا۔ سرا ٹیٹ ما کنے ترے لیاریا، ترے لیاریا۔ ہم چلم چلم، چلم چلم، چلم چلم ما منا تباہ کتا۔ ہم چلم نہ کشاں واللہ ما مراں۔ ہم چلم چلم ما منا نشہ کتا۔ ہم چلم نہ کشاں۔ اے چیلیم چیلیم ما۔ تباہ کتا۔ کیا بات ہے، آواز چرس نہ کشا، منا منع کتا کہ چرس چیلیم ما منا نشہ نشہ کتا۔ پدا مدے تو پیداک ئے۔ انا، اے پہلا گانا توکا نا، اے دومی توکا نا۔ اے شاعر کئے تا؟ جانی اے گانا ما وت لکھت۔ اچھا، شاعر بھی تو وت ئے؟ او جان، وتی ٹوٹلی چیزانی چیز ما وت لکھاں جان۔ طرز کئے داتا؟ طرز بھی ما وت دیاں جان۔ واہ، شاعر بھی وت ئے، طرز بھی منی وت گیشترے گانیانی لائرکس بھی منی وتی آں، شاعر بھی ما وت آں جان۔ طرز بھی ما وت دیاں جان۔ طرز شما چچو براس ئے؟ ما سئے برات جان۔ آہاں بھی شوق کی گشندگی؟ آہانی انا، یکے استے کسانے انگا وانگے 14، 15 سالگے۔ آئیے توکا بھی لیکن کمو سنگنگ استے کیڑا۔ اچھا۔ او۔ نہ، ماشاءاللہ، باز، باز تو چینجنگ کرتا، باز تو چینجنگ کرتا۔ گڑا پدا گوشاں کہ تابش ءَ ٹپ ٹپ ءَ رنگ ما تو ہر جاگہ برو، ما گوشاں میتانی سرا بھی گانا لگتا، چیلیم چیلیم۔ ہر جاگہ برو، ہمے گانا کسے گروگے، ہمے گانا، بھائی چی تو کو؟ بس اے مردمانی محبت بیتا جان، اور 2019 ءَ اگر تو بچار جان، سرچ بکن، بلوچانی توکا منی فرسٹ سانگ جو اشیا ملینانی ملین کراس کتا بیتا جان۔ انی ماشاءاللہ مئے میڈیا انچو فاسٹ ہے بلوچانی کہ کوئی بھی مئے بلوچ سنگر استاں چیز گوشگے ماشاءاللہ باز ویوز پیداکاں، باز لائک پیداکاں۔ یعنی مئے بلوچی میوزک ءَ انی جان درو کاسٹ ءِ مردم گوش دارگے آں۔ پیسرا ہچو آ چیز نہ بیتا۔ اے جو ٹرینڈنگ ما میوزک وغیرہ چینج کو منی پرکاں چیلیم ما اے انڈیا تک سر رستا، یو کے تک رستا۔ امیتابھ بچن ءَ اشکتا، ڈنے ملک ءِ مردماں درستاں ٹوٹلی نا اشکتا جان اے سانگ۔ تو ماشاءاللہ ایونٹ ءَ بھی رہے، جیسا بلوچ کلچر ڈے انگو آنگو بھی تو آنگا ہم رہے ماشاءاللہ۔ ہر جاگہ تو رہے۔ جی ہاں جان، الحمدللہ شتگاں کلچر ڈے ہر سال ایونٹ بنتے پورٹ گرینڈ ءِ توکا۔ الحمدللہ مردمانی پیار محبت سکسیسفل ایونٹ بے ہر سال۔ 2019 ءَ چہ 2022 تک سکسیسفل ایونٹ بے۔ آؤکے تئی چی چیزے پیداکے؟ آؤکے جان انشاءاللہ نیو ایئر ءِ تیاری ہستی۔ اچھا۔ گلے چاروکانی واسطہ گفٹ ہستی۔ ابھی گفٹ گلے چاروکاں شمے واسطہ گفٹ انشاءاللہ تابش ءَ تیار کتا۔ انشاءاللہ۔ اور امید کناں کہ آ گانا توکا وشی گیشتر بھی۔ نا، نا، انشاءاللہ انگا ڈفرنٹ چیزے بھی آئی توکا بھی۔ اچھا، تابش جان، پتہ ہے کبھی ما بازی گشندے دیستا، تو تو باز سنبھالے۔ جی۔ چہرے، گداں، میداں، ادا ادا سر، کلر، انگو، وجہ چی، مطلب تو چی، چیکی مٹی ہے نا، بنے تو؟ انا جان، اصلا بچار، سنت صفائی نصف ایمان ہے جان۔ تو صفائی ءِ توکا بیگ لوٹی مردم اور وتی کیئر کنگ لوٹی لازم۔ مئے شمئے پروفیشنل انچوشے جان، میڈیا ءِ چیزے تو مارا اے چیزے وتی خاص خیال کنگ لوٹی جان۔ کدی درتکے ڈنا چیزے فین ءِ مردماں لازم۔ نہ، بالکل ماشاءاللہ تو پروگرام ءَ رہے تو پورا سیٹ ءَ کالی کنے، ڈشا ڈشی، ڈشا ڈشی، ڈشا ڈشی، ڈشا۔ انچو بھی جنگ نہ لوٹی۔ نہ جان، ہمے چیزانی تو شوق استے، بس۔ بالکل۔ شریں بوت، شریں بوت۔ بالکل، بالکل۔ گلیں چاروکاں، مئے پروگرام ءِ وہد ہلاس بیگ ءَ انت۔ منت وار۔ اور ہلاس چو نہ کنیں۔ تابش جان، نیو جنریشن جو ہما چکاں گشندہی سکگیں، بالکل۔ گشندہ بنگ لوٹاں۔ جی۔ آیاں تو چی میسج دے کہ تئی پیمیں تابشی بہ بننتے انچو تو چیلیم مارتا، آ بھی دگہ چیلیم میں بیارا، آیاں چی نا جان، میسج دے؟ منی میسج ہمے بی کہ بالکل منا چہ بلکہ وشتر بہ بیاں اور وتی فیلڈ ءِ سرا فوکس بکناں۔ مئے اے انچیں فیلڈ کہ ایشی توکا جو آرٹسٹ آں کسے نہ دھوکے بازی مہ بی، اچھا۔ توڑ مہ بی، جو لہتے آرٹسٹ ہستا توڑ کننتی۔ اچھا۔ یا کہ اے چیز تو وت زانے رفیق مطلب بھائی۔ کہ زبان سرا قائم بہ بی۔ زبان سرا قائم ببو، مخلص ببو، وتی فیلڈ ءِ گونا مخلص ببو۔ اچھا۔ اور مزنیں ہبرے ریسپیکٹ چاہے ترا چہ کسے کسانے یا مزنیں عزت کنگ لازم ہے۔ مین چیز منی ہمے پیغام ہے اور وتی فیلڈ ءِ سرا فوکس بکناں۔ ہرچ فیلڈ بہ بی، چاہے فٹبال ءِ فیلڈ ہے، ڈانسنگ ءِ فیلڈ ہے، سنگ ضروری نہیں۔ اگر آ زان کہ منی نہ سنگنگ نہ بی، سنگنگ ءِ توکا وتی ٹائم ءَ ویسٹ بکن، انا چوش بھی نہیں۔ چہ اے قدرتی چیزے انسان ءَ وت فیل بی۔ اگر آ زان من اے چیزے توکا کمفرٹیبل فیل کنگے، ہما اے چیزا کناں، ہما چیزے سرا وتی فوکس ءَ بکنت۔ واہ، واہ۔ اے میسج ءَ زان۔ گلیں چاروکاں، مئے پروگرام ءِ وہد ہلاس بیت، ملیں انشاءاللہ دگہ پروگرامے، دگہ مہمانے گونا۔ تابش جان، آخری چیزے گڑا بی بی۔ آخری چیز؟ آخری ہے۔ مائنر، مائنر۔ جی شارپ مائنر۔ انجوائے کنے۔ اے بھی منی نوکیں چیزے انیگا وائرل بیت، ماری گنا ریلیز کتا۔ ترا اللہ وتی دستا گو سازتا، اف من مباتا جانی کہ من قسمتا جتا۔ ترا اللہ وتی دستا گو سازتا، اف من مباتا جانی کہ من قسمتا جتا۔ گنداں ترا مئے دل نہ سگی، ترا بد چمے من